بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، نبينا محمد وعلى آله وصحبه أجمعين۔ ن٘ی محترم بزرگ کُن ژھرمہ ژھونژھونگ، پچھلے درس پو بینو رمضان المبارک آمدی حوالی کا بیان بیاسیدپا کہ رمضان المبارک اللہ تعالیٰ عظیم شزدے اِن۔ ورنہ رمضان المبارک ن٘تانگ لا رمضان پو پسنگ اونگما پسنگ دونو ن٘تانگ لا تیاری بیا گوسپن۔ چا زیربا چِک نارے رمضان المبارک مہینو عام مہینو ژوخ مین، بلکہ دی عظیم مہینو ایک مومن کُنی فی اللہ باعث رحمت اِن۔ ن٘تی سال بری گناہ کُن معاف بیا وایت پی مغفرتی ن٘تانگ لا دو سبب اِن، دقچھل اِن۔ ن٘تی گناہ کُن اللہ تعالیٰ سی دی عظیم مہینو بینو معاف بیا یودپن۔ ن٘تانگ سال بر غفلت، سستی، کوتاہی نو ن٘تانگ سی رگل چوکس۔ ورنہ اللہ تعالیٰ سی ن٘تی گناہ کُن معاف بے فی اللہ، ن٘تانگ لا درجات شزدے بے فی اللہ، اللہ تعالیٰ سی دی مہینو ن٘تانگ لا عظیم مہینو شزدے بیاسپن، دی بی ن٘تانگ لا شکر ادا بیا گپ پو ن٘تی کا ضروری اِن۔ ورنہ رمضان المبارک چوقپا گومگو لا دی بی فضائل کُن ن٘تانگ لا گومگو لا ہرتخپہ گوسپن کہ رمضان پو عام مہینو ژوخ مین۔ دی بینو بہت ہی زیادہ دی بینو فضائل یود، دی بین اعمال کُن یود، دینے دے عمل کُن یود کہ دے عمل کُن بیا چِک نارے اللہ تبارک و تعالیٰ سی ن٘تی گناہ کُن معاف بید زیرے اللہ تعالیٰ سی خوشخبری مِن یود، کھوری نبی صلی اللہ علیہ وسلم سی ن٘تانگ لا خوشخبری مِن یود۔ ورنہ دے عظیم مہینو اِنا، یعنی عظیم عمل کُن اِنا، دے عظیم عمل کُن اِنا، رمضانی روزو ن٘تانگ گنگمی کا واجب اِن، ضروری اِن، بب اِن، ہر ایگی کا بُوسا بُوسترِنگ گنگمی کا اللہ تعالیٰ سی صحت عافیت یود کھن، صحت مند اور ننگ نُو یود کھن، سفری مید کھن، سفری مید پہ ننگ نُو یود کھن مقیم کُن اور یو ژوخپو بالغ عاقل کُنی کا اللہ رب العالمین سی دی روزو واجب بیاسپن۔ ورنہ دو روزو سوسی رمضان المبارک روزو بی اہتمام بیاسے دے بی، یعنی خیال یخسے، روزو بی آداب کُنی سا خیال یخسے روزہ دوک نارے، من صام رمضان ایمانا واحتسابا غفر له ما تقدم من ذنبه۔ سوسی رمضان المبارک مہینو ایمان کا ثواب شیسے دو روزو دوک نارے کھوے گناہ گنگمہ معاف گوید زیرس۔ اور ژھنی قیام پو سوسی تراویح امام پو ریسے بیاس نارے، من قام رمضان ایمانا واحتسابا غفر له ما تقدم من ذنبه۔ سوسی دی تراویح پو امام پو ریسے لنگسے دوکسے آخر تک کھو دوک نارے کھوے سہ گناہ کُن معاف گوید زیرس۔ لیلۃ القدر سولو تھوبسے دے بینو قیام بیاسے عمل بیا یودپی توفیق مِن نارے دو لہ سہ کھوے گناہ کُن معاف گوید زیرس۔ لیلۃ القدر ژھن چِگی یعنی دے عمل پو 83 سال 4 مہینہ پسند افضل اور یعنی دوسرے الفاظ نو 1000 مہینہ پسند افضل اِن زیرے کسل بیونگس۔ اور یو ژوخپو رمضان المبارک نو قرآن مجید تلاوت بیا یودپی پو کثرت کا بہت ہی زیادہ دے اجر و ثواب یود۔ صدقہ خیرات تنگما یودپی پو دی بی بہت ہی زیادہ اجر و ثواب یود۔ ورنہ رمضان المبارک پو چن زیربا چِک نارے خیری موسم اِن، خیری سیزن اِن۔ جس طرح ن٘تانگ لا تب یودپی سیزن یود۔ دے سیزن پی مہ تب نارے رگلفی بعد لا سوسی رگونو تب تُوک زیر نارے کھو لا چنگ فصل چی اونگنُو گا، تھوق چی اونگنُو گا۔ یو ژوخپو دی ہو بینو، ویسے تو ن٘تانگ لا اللہ تبارک و تعالیٰ تقرب حاصل بیا یودپی، نیکی کمائی بیا یودپی تو ن٘تانگ لا سال بھر اللہ سی شزدے بیاس یود۔ لیکن دیو خاص طور پر دی مبارک مہینو بینو زیادہ اللہ تعالیٰ سی عمل کُن لا زیادہ اللہ تعالیٰ سی دے بی اجر و ثواب پو شزدے بید، ن٘تی گناہ کُن معاف بیا یودپی اللہ سبب بیاس یود۔ اور دو موسم خیر اِن۔ حدیث اونگید کہ فرشتے چی سی یو کھو سی اعلان بین کھورید، یا باغی الخیر اقبل، لے سال بر پو نورو تلاش بے کھن، نورو گیت کھن، اقبل، اب کھیانگ لا نورو کمائی بیا یودپی سیزن پو کھیانگ لا تھوبسید۔ دی موسم پو تھوبسید، وقت پو تھوبسید۔ نوری کمائی بیا یودپی وقت پو تھوبسید، اقبل، اب کھیانگ آگے بیونگ اور مزید کھیانگ سی نورو کمائی بیاس، نوری رول سبقت کھیر، نورو گنگمہ تھوسے بیاس۔ ویا باغی الشر اقصر، اے فرشتہ چِک پو سی یو اعلان بید کہ لے سال بر پو اللہ تعالیٰ نافرمانی بے کھن، شر تلاش بے کھن، ہر فتنو نو فوق کھن، اللہ نہ اللہ رسولی حکم کُنی پامالی بے کھن، اللہ نہ اللہ رسولی نافرمانی بے کھن، اقصر، اب کھیانگ لہ سہ شرم و حیا و موخشہ اِن، اللہ تعالیٰ رحمت کُن برسائی وین یود، ببین یود۔ اللہ سی گناہ کُن معاف بین یود، اب کھیانگ لہ سہ شرم اور حیا و موخشہ اِن، کھیانگ لہ کھیری گناہ کُن سکیور موخشہ اِن۔ زیرے اے فرشتہ چِک پو سی دی اعلان پو بید، وللہ عتقاء من النار وذلک فی کل لیلۃ۔ دینے رے عظیم مہینے چِک اِن کہ دی مہینو بینو اللہ رب العالمین رول لہ نہ ہر ژھن لا، ہر ژھن لا اللہ تعالیٰ سی میونگ جہنمی نہ آزاد بید۔ ہر ژھن لا اللہ تعالیٰ سی میونگ جہنم نہ آزاد بید۔ ونہ ن٘تانگ لا سنگ دینے دے عمل کُن بیوخ شین کہ دینا اللہ تعالیٰ سی ن٘تی گناہ کُن معاف گوا یودپی، ن٘تانگ جہنم نہ آزاد گوا یودپی، دینے دے اسباب کُن عمل کُن ن٘تانگ لا بیا یودپو ضروری اِن۔ ونہ رمضان المبارکی دی عظیم مہینو بی آمد پا سنگ دونو ن٘تانگ لا توبہ استغفار بیوخ شین۔ ن٘تی غفلتی نہ ن٘تانگ لا بیُونگ موخ شین۔ توبہ استغفار ن٘تانگ سی گناہ نہ دریسے، گناہ کُن بین چِن، غفلتی کھہ ن٘تانگ لا رمضان پو تھوب نارے، عین ممکن اِن کہ اللہ تعالیٰ رو لا ن٘تانگ لا توفیق مہ سونگ نارے۔ دی عظیم مہینو تھوب پی بعد لا سنگ ن٘تانگ لا فیاق کُن ٹیمی بیا یودپی توفیق مہ سونگ نارے۔ ن٘تانگ لا روزو دُوک پا یودپی توفیق مہ سونگ نارے۔ یا روزو بی احترام بیا یودپی، دی بی خیال یق پا یودپی ن٘تانگ لا توفیق مہ سونگ نا، ن٘تی روزو چھُو سونگ نارے۔ اور یو ژوخ پو ن٘تانگ لا ژھنی قیام کُن بیا یودپی، قرآن مجیدی تلاوت بیا یودپی، صدقہ خیرات تنگما یودپی، نورو بیا یودپی توفیق مہ سونگ نارے، دو ایک چھُو محرومی اِن۔ یو فری لے ن٘ی مسلمان کاکا نفونگ کہ رمضان پو تھوبا یودپو جتنا اللہ رحمت اِنما ژوخپو، نعمت اِنما ژوخپو، رمضان پو تھوب پی بعد لا دی بی نو ن٘تانگ لا عملی توفیق چی مہ سونگ نارے، عملی توفیق چی مہ سونگ نارے، دو اللہ رو لا نہ چھُو ایک عذاب چی سا اِن۔ زحمت چی، دو رحمت مین، دو زحمت اِن۔ ن٘تانگ لا دے حدیث پو گنگمہ لا ن٘تانگ گنگمہ لا کوین یود کہ نبی علیہ الصلوۃ والسلام فیاق پو دفے چِک منبری کھہ شخصین یودپی، منبری تھُولین یودپی وخ لا کھوری فیاق پو سی دفعہ خسُوم آمین کسل بیونگس۔ دینے جُوک پِنگ نُو دے بی وضاحت پو یو بیس، کسل بیونگس، صحابہ نو یو وضاحت بیس کہ ن٘ا سی دی آمین دفعہ خسُوم دو فری ن٘ا سی زیرفی اِنپا کہ جبریل امینی فیاق پو دے کھہ حاضر سونگس اور جبریلی فیاق پو سی مندا خسُومی بارے نو بددعا بیس، دونگ خلاف بددعا بیس۔ کہ دونگ نہ دے بدقسمت چِک پو سُو اِنپا زیربا چِک نارے، دے بدبخت پو اِنپا کہ دے بی بارے جبریل امینی سی دے بی خلاف دی بددعا پو بیس کہ یا اللہ کہ گا بدبخت چِک لا رمضان پو تھوبید، تھوبسے نہ کھو لا عمل چی لدن مہ مید اور کھو سی کھوری گناہ کُن معاف بیا یودپی کھو سی دینے ذریعہ چِک عمل چی مہ بیس نارے، یا اللہ کھوے گناہ کُن معاف مہ سونگ نارے، کھو سی معاف کرائی مہ بیس نارے، یا اللہ یانگ سی یری رحمت نہ کھو دور بیس زیرے بددعا بیس، ن٘ا رحمت للعالمین سی، ن٘ا امام الانبیاء والمرسلین سی ن٘ا سی دے بی کھہ آمین کسل بیونگفی اِن زیرے کسل بیونگس۔ ونہ رمضان المبارکی مہینو، یعنی دی بی ن٘تانگ لا عظمت پو اور دی بی فضائل پو ن٘تانگ لا دی بی خیال یقن چِن، ن٘تانگ لا دی بی قدر بیوخ شین، ن٘تانگ لا دی بی نو بہت زیادہ عمل بیا یودپی ژوخپو گونگو لا نیت بیوخ شین اور توبہ بیوخ شین۔ توبہ مہ بیا ن٘تانگ سی ن٘تی گناہ کُن کھورے نہ دی رمضان پو بی نہ داخل سونگ نارے، عین ممکن ہے رمضان نہ ن٘تانگ لا توفیق مہ سونگ نارے۔ یو فری گا سُو چی لا عملی توفیق وا مین نارے، دے بی لا بہت زیادہ توبہ بیوخ شین۔ چا زیربا چِک نہ گناہ کُنی سی انسان زگاغت، یعنی نیکی رو گناہ کُنی سی انسان تنگما مید۔ ونہ بہت سارے سلف لا یو تریا سونگس کہ ن٘ا سی نورو بیا یودپی ن٘ا سی ارادہ بید، بہت سارے ارادہ بید، لیکن ن٘ا لا نورو بیا یودپی توفیق چی وا مید۔ فیاق پو ن٘ا ٹیمی بیک سا مید، ن٘ا ارادہ بید، ن٘ا سی عزم بید، لیکن ن٘ا مسجد نو تھونما مید۔ یا ن٘ا لا دینگ رکاوٹ چی گوید، ن٘ا تہجد بیا یودپی ن٘ا سی کوشش بید، ن٘ا لا دو عمل چی ن٘ا لا لدنما مید زیربا چِک نارے، بہت سارے صحابوں سی، سلفی سی، تابعین کُنی سی، ائموں سی، حضرت فضیل بن عیاض اور یو ژوخپو حضرت حسن بصری، بہت مشہور تابعین، کھونگ سی کسل بیونگس، دے میونگ لا کسل بیونگس، ذنوبک قیدتک، کھیری گناہ پو سی کھیانگ زگاس، کھیری گناہ پو سی کھیانگ کھرِلے یود، گناہ پو سی کھیانگ لا نورو بے چُکپا مید۔ دو فری چوقپو گومو لا ن٘تانگ لا دی رمضان المبارک آمد پا پسند دونو توبہ استغفار بیوخشین۔ ن٘تِنگ یودپی کمی کوتاہیوں غفلت کُن سکورے فیاق کُنی رول گوپا سونگسے، گوپا رمضان پو اونگپا دونو ن٘تانگ فیاق کُنی رول وا یودپت پو، تکبیر تحریمہ نہ فیاق بیا یودپت پو، قرآن تلاوت پو شروع بیا یودپو، اور ذکر اذکار بیا یودپت پو، اور اللہ تعالیٰ رول لوق نارے انشاءاللہ ن٘تانگ لا رمضان المبارک نو سنگ اللہ تبارک و تعالیٰ سی ن٘تانگ لا دے توفیق پو شزدے بیا یودپِن۔ اللہ رب العالمین ن٘تانگ لا رمضان المبارک پو پسند دونو دی رمضان استقبال بین چِن، تیاری بین چِن، ن٘تانگ لا دی بی خوشی بین چِن، ن٘تانگ سی اللہ تعالیٰ شکر ادا بین چِن، گناہ کُن سکورے، غفلت کُن سکورے، اللہ تعالیٰ رول لوقپت پی اللہ تعالیٰ ن٘تانگ لا توفیق شزدے بیاسیک۔ وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.